السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفالي الأعزاء، كنتمنى لكم إن شاء الله تكونوا في صحة جيدة وفي أحسن الأحوال. مرحبا بكم جميعا في قناة تعلم مستفيد مع أم محمد. لا تنسوا أطفال الاشتراك في قناتي والضغط على زر الجرس والإعجاب فضلا وليس أمرا. حصة اليوم إن شاء الله من لوازيس ديمو 3e année primaire. عندنا unité 1 activité de lecture et écriture et copie. عندنا لي باج 28 et 29 صفحات 28 و 29. إذن في هاد activité de lecture غنتعرفوا على lettre F و V و S 2S et la lettre K et G. مفهوم؟ نبداو على بركة الله بلا premier exercice. Je repère et je colorie F و V. je repère يعني أحدد ثم ألون حرف F والحرف ديال V. إذن غنقراو لو بروميير مو. عندنا لا فارين. لا فارين يعني فارين هو الطحين هو الدقيق. إذن هنا كنلاحظوا بأن عندنا لا لتر F. إذا غنلون هاد لا لتر F بحال هكا. مفهوم؟ une faveur. شنو هي une faveur؟ قلنا une faveur يعني هي خدمة أولا معروف. يعني عندنا لا لتر F وعندنا لا لتر V. غادي نلونو غير لا لتر F و V. لو فيلاج يعني الفيلاج هي الفيلاج بتي فيلاج قرية صغيرة فيها لا لتر V هي غنلونها. لا فواتور. لا فواتور قلنا الفيلاج هي القرية. لا فواتور هي السيارة نلونو لا لتر V. لي زافير. لي زافير هما الأعمال فيها دو اف غنلونهم بجوج. لو غاراج. لو غاراج اذا هاد لو غاراج ما كنشوفوش بانها ما فيها لا اف ولا في يعني هو الكراج. ان ليفر هو الكتاب يعني فيه لا لتر في. ندوزو لا دوزيام كيسيون. جو ريبير اي جو كولوري يعني نفس السؤال هذا غير هنا عندنا لتر مختلفه. عندنا لا لتر جي لا لتر ك. مفهوم؟ إذا قلنا غنحدد ثم ألون لا لتر جي اي ك. لو كارطابل. لو كارطابل كنشوفوا ان لو كارطابل هي المحفظه يعني ما فيهاش لا لتر جي ما فيهاش لا لتر ك. ان كونغورو. ان كونغورو هو الكنغر. اذا عندنا لا لتر ك غادي نلونها. ان جوي يعني ان جوي هي لعبه يعني فيها لا لتر جي غنلونها. لو كاراتي. لو كاراتي هي رياضه الكاراتي. انت هنا عندنا لا لتر ك. ان كوربو. ان كوربو هو الغراب. اذا هنا ما عندنا لا لتر جي وما عندناش لا لتر ك. ان جور. ان جور عندنا لا لتر جي. ان جور هو يوم. دي بيجو. دي بيجو هما المجوهرات. اذا هنا كنلاحظوا بان عندنا لا لتر جي. انت هنا غنلونو هاد لا لتر جي. هنا جو ريبير يعني احدد. هنا مع اس 2 اس عندنا ان سيربون. اذا هنا لا لتر اس هي هادي. ان سيربون هو الثعبان. لا سوري. لا سوري عندنا لا لتر اس هنا هي الفأرة. لا سوري. لا ليماس. لا ليماس شنو هي لا ليماس؟ هي ديك اللي كتكون في الحلزون الداخل ديالو يعني ديك البزاقه كنسميوها كيكون في هذوك العوينات ديك كتسمى لا ليماس. ما كنلاحظوا بان ما عندناش لا لتر اس ما عندناش 2 اس. ان بوسان. لو بوسان هو الكتكوت. اذا هنا عندنا 2 اس هما هادو. اون شوسور. اون شوسور هو الحذاء اذا فيها 2 اس. لا تاس. لا تاس هو الفنجان فيه كذلك 2 اس. ان سابان. لو سابان هي شجرة الصنوبر. هنا عندنا لا لتر اس. ندوزو لا 4e question. je forme la syllabe et je l'écris. je lis la syllabe et le mot. عندنا هنا اف او يعني اكون هاد لا سيلاب ونكتبو هنا ثم نقرا هاد لو مو. اف او شنو كنقولوا لها؟ فو. فونيتر. فونيتر هي النافذه. اف ا فا. فاسيل. فاسيل يعني سهل. اف او فو. فومي. فومي هي مدخن. فونيتر فاسيل فومي.
feu, fa, fu. vi, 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 village. village هي القرية. va, va, vacances. vacances هي العطلة. vo, vo, voleur. voleur هو اللص. مفهوم؟ عندنا sa. sa, sa. salade. salade هي السلطة. su, su, sucre. le sucre هو السكر. ثم so, so, solitude. solitude هي الوحدة أو العزلة. مفهوم؟ 2s s يعني هي se كوم tasse. tasse إذا غنديرو هنا 2s se tasse. 2s si assiette. s s si s si assiette يعني assiette هو الصحن. s u su assurance. assurance هو التأمين. assurance هو التأمين. جا جا جليلة. ju جو. إذا لو جو هو العصير. إذا جو هنا بلا اس وهنا بلا اس هو العصير. جو جو جولي. جولي هو شيء جميل شي حاجة زوينة. كاي كي كيلومتر يعني الكيلومتر. كاو كو كوالا. كوالا هو داك حيوان كوالا ديك الدب القطبي كوالا كيتسمى. كا كا كاراتي. لو كاراتي هي رياضة الكاراتي. إذا هنا كملنا لا 4e exercice ندوزو لا 5e exercice. جو لي لي مو غنقرا هاد الكلمات. فارين. فارين. فارين قلنا هو الدقيق. فولكلور. فولكلور يعني الفولكلور يعني كنقولو حنا فولكلور مثلا. كينيا. كينيا. براف. براف يعني كوراجو يعني شجاع. جون. جون يعني شاب. ثم جون هذا جون هذا جون. اذا هذا كيعني شاب وجون كتعني لا كولور جون يعني اصفر. كاكي. كاكي. كاكي واحد النوع من الفاكهة. فيتاس. فيتاس هي السرعة. بواسون. بواسون هو السمك. كوس. كوس يعني كسكس هو الكسكس. جودي. جودي هو يوم الخميس. إذا جو ريبيت. فارين. فولكلور. كينيا. براف. جون. جون. كاكي. فيتاس. بواسون. كسكس. جودي. جولي لي فراز. دابا هنا قرينا لي مو. دابا نقراو هاد لي فراز اللي هما الجمل. viens jouer avec nous. viens jouer avec nous. إذن تعال والعب معنا. avec nous هي برفقتنا أو لا معنا. viens هي تعال. jouer تلعب. avec nous إذن معنا. viens jouer avec nous. فاطمة fait du karaté. فاطمة fait du karaté. فاطمة كتقوم برياضة الكاراتيه. هكذا كملنا لاباج 28. غندوزو لاباج 29. j'écris des syllabes en lettres cursives يعني نكتبوا هاد لي سيلاب. هاد المقاطع هما لي سيلاب بخطوط متصله يعني lettres cursives يعني خطوط متصله. اذا اف او فو. اذا نكتبوا فو اف او بحال هكا. جو ريبيت اف او اف او ونبقى حتى نكمل السطر كامل باف او. مفهوم؟ عندنا في او. اذا في او هي فو. في او vu. KU. KU هي qui. la lettre K plus I qui. كنديرو هكا la lettre K plus I qui. qui
بحال غندير لا تخو اش كندير واحد الصغيور وكندير بحال هكا كي سي او سي او lettre S plus E كنقولوها سو جي ا كنقولو جا كوم جليلة جا كوم جليلة او بيان جاردان جي ا جا جيكري دي مو اون لتر كورسيف. دابا عندنا هنا غنكتبو كلمات بخطو اولا بحروف متصله. كورسيف يعني كتعني متصله. عندنا لا بروميير مو ولا لو بروميير مو جليلة. جليلة سي ان نون دون في يعني هو اسم فتاة. جا لي لا جليلة. تاس شنو كيعني تاس؟ كنا شرحناها. يعني تاس هو فنجان. مفهوم؟ اون تاس دو كافي يعني فنجان قهوة. تاس تاس avec تا 2 اس او. فاليز شنو هي الفاليز؟ هي الحقيبه اللي كنديرو فيها الملابس باش كنسافروا. لا فاليز. كاراتي. الكاراتي هي رياضه الكاراتي. نحاولوا نكتبوا كاراتي. Je répète. Karaté. Et donc, le dernier exercice. J'écris des phrases en lettres cursives. دابا هنا كتبنا لي سيلاب المقاطع وهنا كتبنا لي مو. دابا غنكتبوا هاد لي دو فراز وغنكملوا الحصه ديالنا. إفران est une jolie ville. إفران هي مدينة جميلة. إذا إفران هي مدينة إفران et une jolie ville يعني إنها مدينة جميلة. كريمة ramasse ses affaires. كريمة ramasse يعني شنو هي ramasse؟ كيف كتعني ramasse؟ كريمة ramasse يعني كريمة ses affaires يعني كتجمع الأدوات ديالها أو الأغراض ديالها. مفهوم؟ les affaires هما الأغراض أو الأشياء. ramasse ses affaires. Je répète. Ifrane est une jolie ville. كريمة ramasse ses affaires. بهكذا أطفالي كنكونوا كملنا الحصة ديالنا ديال اليوم من الوازيستيمو 3e année primaire. قلنا activité de lecture et écriture et copie les pages 28 et 29. كنتمنى أطفال الاستفادة للجميع، ولا تنسوا الاشتراك في قناتي والضغط على زر الجرس والإعجاب. بالتوفيق والنجاح للجميع، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.